رئیس امداد خان، رئیس امداد خان لغاری ہے، کاچھے کندھی دا سردار۔ ہر قوم دے ماݨھو نال اے بے حد کریندے پیار۔ مسکینیں غریبیں دا ہے ہر دم مددگار۔ ہے ماݨھو مور مکھݨ صفا، آکھے لغاری جبار۔ کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ اے کونی کو گھٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ اے کونی کو گھٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ ہر کوئی اینکوں سردار منیندے، ہے نواب کاچھے دا ایویں سب کو اکھیندے۔ ہر کوئی اینکوں سردار منیندے، ہے نواب کاچھے دا ایویں سب کو اکھیندے۔ مسکینیں غریبیں، مسکینیں غریبیں، مسکینیں غریبیں نال ہوندا ہے مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ اے کونی کو گھٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ ہے مڑس ݙہیسر، ہے جوان قداور، اتھاں ایں جیڑھا کوئی کونی بہادر۔ ہے مڑس ݙہیسر، ہے جوان قداور، اتھاں ایں جیڑھا کوئی کونی بہادر۔ کائی ماء نہ ڄݨیسی، کائی ماء نہ ڄݨیسی، کائی ماء نہ ڄݨیسی ایں جیڑھا کو پٹ۔ رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ، کہیں بھی ڳالھ دے وچ اے کونی کو گھٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ ماݨھو مور مکھݨ ہے، آکھے جبار لغاری۔ ڳئے کھٹ۔ رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔ کہیں دی ڳالھ دے وچ، کہیں دی ڳالھ دے وچ، کہیں دی ڳالھ دے وچ اے کونی کو گھٹ۔ رئیس امداد خان دا نہیں کوئی مٹ، رئیس امداد خان دا نہیں کوئی مٹ۔